مستدرک حاکم توکا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت کتا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کس وتی قربانی پوستا بہا بکاں، آئیا قربانی اجر و مزد پورے نہ رساں، یعنی آئی قربانی پورا یعنی کامل نہیں۔ اور اے روایت شیخ البانی رحمۃ اللہ علیہ حسن قرار داتا، پرچا کہ قربانی ہنچو تو گوشتا بہا کت نہ کنے، ہمیں وڑا پوست ہم آ قربانی حصہ چمائی چی جزاں چی یکی، ہمیں وڑا تو پوستا ہم بہا کت نہ کنے۔ ہمیں وڑا اگر تو گوشت ورگے تی جندا ہما کہ مردم قربانی اکاں آئی ورگے اجازت ہا وتی واسطہ پائدہ چاہی زرت کت کن، ہمیں وڑا اگر پوست ترے جندا ضرورت ہیں تو چاہی پائدہ زرت کت کنے۔ تو ہمے وڑا آئی وتی واسطہ مشکے بنائینے یا دگہ تئی کارے کہ واسطہ کیتیں تو آ کارآمدیں تو پروتا آئی استعمال کت کنے، بلے پہ بہا کنگ یا کہ ہما کسابا کہ تی ہما قربانی کشتہ تو آئی پوستا بطور اجرت بدیے، اے ہم اجازت تر نیست، اے جائز نہیں۔ ہمے وڑا بخاری مسلم توکا روایت کتا، علی رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم من حکم دا کہ ما ہما قربانیانی سرا بباں کہ ما قربانی کتگ تاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم۔ پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم من گوشت، اے درستیں قربانیانی گوشت و پوستاں بہر بکاں اور ہما کساباں کشوکاں چشاں ہچی مدے، یعنی کشوکانی اجر و مزد چی کشتگیں قربانیاں کہ آیاں کشتگ تاں ما ہچ نہ داتاں، نہ گوشت نہ پوست ہچی، ہرچی ما داتاں ما چہ وتا الگ داتاں۔ یعنی کسابا چی قربانیا تو ہچی دات کت نہ کنے، ترے اجازت نہیں چی قربانیا تو آئیا بطور اجر، یعنی اجرت کہ آئی قربانی کشتا تو آئیا گوشت یا پوست بدیے یا سرگ و پادگ و سگندان، اے چیزانی اجازت تر نہیں۔ البتہ غریبے، آ غریب و مسکینے پہ صدقہ و خیرات نیتا اگر چیزی تو دیے، بلے آ کسابی کتا آئی اجر و مزداں الگ دیے، گڑ اجازت ہے، بلے بطور اجر و مزد کہ آئی قربانی کشتا تو چمی گوشتاں یا چمی پوستا تو بدیے قربانی گا، اے جائز نہیں۔ پرچا کہ اللہ رب العالمین واسطہ تو یک چیزے آ منتا کہ آئی قربان کنگا ئے، آ جانور ء آئی پوریں گوشت، آئی پوست، آئی سرگ، پادگ، سگندان، جگر، پوپ، کلیجی درو، یعنی اللہ واسطہ ترا قربان کنگ و خیرات کنگ لوٹاں۔ اللہ واسطہ کہ تو آ خاص کتا، آہیا تو بہا کت نہ کنے، چاہیا ہچ اور آہاں تو بطور اجر و اجرت کسا ہم دات کت نہ کنے، آئیا تو صدقہ و خیرات بکا، چاہی ترا البتہ ورگ وتا اجازت ہا، پرچا کہ اللہ رب العالمین ء کہ واسطہ تو آ چیز منتا، آئی ہچ چیزا ہم تو کوشش بکا، ضائع کنگ ہم جائز نہیں، مردم کوشش بکا، پوستاں ضائع مکاں، پوستاں غریب و مسکینانی بدے، یا مدرسہ یا ایدگہ محتاجیں مردمانی گوما مدد و کمک واسطہ اے پوستا تو بدے، دات کتی کنے، بلے ضائع مکن، اشکا دوری مدے، یا بہا کنگ اجازت ترا نی۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا عمل کنگ توفیق بداں۔